السلام علیکم عدنان ولوگر سات سو چھیاسی ایک نویں ویڈیو دے نال تھوڑے نال حاضر تھے تا اے دیکھو اج بارش دا موسم ہے تو میں سوچے کیوں نہ بارش دا فائدہ اٹھنے میں اپنی کنے کی کھاد چھٹاں کھاد چھٹ کے پانی تا بارش آوے سی اللہ دے فضل کرم نال پانی نہ لاونا پسی تا اے دیکھو میرا چھوٹا بیٹا تیے بھی آندا پے جڑی میری مدد کرے سی کھاد ہن چھٹیندے پے ہیں تساں اگر ساری یہ ویڈیو اچھے لگے کومنٹس اچھے اچھے کومنٹس بھی کرو لائک کرو سبسکرائب چینل کرو بیل آئکن کو آل کر دیو تاکہ ساری لیٹسٹ ویڈیو تھوڑے کو بر وقت پہنچ بنے چکے جا دے دو دے دے ول ہونڈے دیتے اے میڈیکل کے یکی او تک لا اتھا تک او تک لا اتھا تک تے دیئے بلکل صحیح کرنے کے ایک کھاد صحیح کہنے زیادہ پتہ ہی نہیں لگتا کیوں اچھا تو موٹی کھاد صحیح ہے اے پتلی ہے ٹٹکی ٹھیک ہے مہنگائی اتنا ہے مہنگی دینا چیز صحیح نہیں دینا دیکھے بادل بنے بچے بچائے او کام دے جی ہاں اللہ دی قسم میرے مامے دے ٹیو تک تو ویڈیو ویندی پئی تصویر میں نہیں ڈردا ودا اتے صحیح تو بالکل میرے ایتھے شیشے دے نال ہن سیٹے بٹن دے جو دے جا بہ کے بڑا وا ہاں بہ کے بڑا جیویں بڑا مرضی ہے تے سات جانور بادل دکھا بادل ہی دکھا انہیں کو بادل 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 انہیں بادل چٹا لگ دے ہو اتے ہاں کلکی لگ دے پہ جی ہے یہ جوار ہو گئے تھوڑی کلک گھاٹی باٹے اللہ دی ہے نا
چھوٹے تصویر جڑے وہ خراب نہ تھے سی کی بند تھی سی گھنڈے دتے صحیح گانا کہہ نہیں آتا فلم ہندی ویڈیو پڑا ویڈیو دی پہلے مرد والے ان پیو کو ہے روشنی ایک ہوں سورج ہوں انہیں کرتے ڈیر نکلتے ہیں اتھے کرش نکلتے مرندے وال او مار ہوندے تھئی کرش فلم مک ہوندی ہے اگر جہاز جا ہے تو پکڑ نہیں سکدا ہے کہ یہ تھمبا کھڑا ہوندا ہے او کو گھومنے گھومنے پکڑ کے وندے زمانہ لا ہوندے او کو کیا کرندے زمانہ لے کو لٹک دے امب دے لٹکیں دے بیا بند کر دیتے اللہ چھٹے قسم دی صرف پڑھیا لکھے پڑھتے ہیں قرآن مجید رشوت دلا گلا آرام کھانے دس ان کو ڈا نہیں آتا چٹے بٹن دے جو اے تے کو کے کر چٹے بٹن دے جڑ دے